Donc, j'ai oublié de vous dire, Zoom ne se coupe pas toutes les 40 minutes. Donc, on va attendre que tout le monde revienne. Alors, est-ce que vous avez tous reçu Hadi la série? Oui. Oui. Très bien. Alors, وين كنا؟ واو كون خاصنا عطاونا هذه الأ خاصنا نكتبوا اللائحة تاع كل عناصر أ. دونك أعطاوها لنا هما لي ان compris entre racine de 3 et 3pi. Racine de 3 et 3pi. Exemple 1. Donc, on dit A. Donc, on va garder N dans N tel que on va garder N dans N tel que N bin racine de 3 et 3pi. Tel que N bin racine de 3 et 3. طيب دونك خاصني نعرف شكون هما عناصر أ. صحيح دونك هذه راسين دو 3 شحال تمد لي؟ Alors ça me donne combien racine de 1,7 normalement. شحال؟ 1,7 normalement. فوالا مي ايماجيني ما عندكمش كالكولاتريس دونك كيفاش تعرف راسين دو 3 دونك دير الحصر انت على بالك بلي 3 محصور بين الواحد والربعه صافي دير كو راسين دو 3 محصوره بين راسين دو 1 و راسين دو 4 معناتها بلي راسين دو 3 محصوره بين الواحد وراسين دو 4 اللي هو زوج صحيح دونك صافي دير كو راسين دو 3 هي 1.حاجه صحيح و 3 pi donc pi هي 3,14 donc 3,14 fois 3 c'est 9, quelque chose. Est-ce que tout le monde est d'accord? Oui. Très bien. Et donc, A, c'est quoi? هما كل الأعداد طبيعيا محصورة بين 1 فاصل و 9 فاصل. صحيح؟ donc شنو هو أول عنصر؟ 2. 2, voilà. ومن بعد 3, 3, 4, 5, 5, 6. jusqu'à 9. Oui. Est-ce qu'on dit 10? Non. Non. Parce que 10 صغير كبيرة على 3 pi. صحيح؟ وما نديش ال 1 parce que le 1 صغير على racine de 3. Est-ce que tout le monde est d'accord? Oui. Très bien. Donc, عوض ال A يروح من 2 حتى ل 9. Maintenant, on doit faire la même chose avec le B. Donc, le B طويل شوية. Donc, هما كل الأعداد التي تنتمي إلى Q التي تكتب من الشكل P sur N avec P صغير على 3 وكبير على 2 و 3 كبير على P وصغير على 7. Donc, on va l'écrire. Donc, B, c'est quoi? Donc, B. وكل الأعداد الناطقة ولا الكسرية بحيث x تكتب من الشكل n sur p avec donc le p محصور بين 2 و 3 n و 7
زوج 3 1 7 avec P محصور بين الزوج و 3 n و 7 bien sûr ال n و ال P نديوهم في ال n alors donc le B donc تبعوني مليح هما العناصر التي تكتب من الشكل n sur P donc باش نلقى x اللي هو العنصر تاع B خاصني نلقى ال n وخاصني نلقى ال P اسكو كاع راكم معايا Oui. très bien alors maintenant باش نلقى ال n وباش نلقى ال P خاصني نعرف ال n وال P على حساب هذا الحصر دونك هنا عندي ال P راه محصور بين الزوج والسبعة و 3 n راه محصور بين 2 و 7 دونك سوا نجبد ال n سوا نجبد لو P صحيح on va commencer par le n دونك عندي 3 n نقدر نبدا بال P سي لا ميم شوز راه محصور بين الزوج والسبعة ça veut dire que le n وين راه 2 sur 3 ou 7 sur 3. Voilà. Donc, نقسم كل شيء على 3. Donc, 2 sur 3. وهنا 7 sur 3. Alors, la même chose. 7 sur 3, c'est 2 sur 3, c'est à peu près شحال كي تقسم جوج على 3 0,6 donc يعطيك 6 6 6 هكذا و 7 sur 3 هو 6 sur 3 اللي هو زوج 1 sur 3 3 3 3 طيب دونك الان راه محصور بين 0.66 و 2.33 et donc ça veut dire que le n شحال يساوي à peu près donc شكون هي القيم الممكنه تاع n 1 et 2. 1 et 2 1 et 2. 1 et 2 très bien maintenant واش راه عندي باللي البي هاو راكم تشوفوا البي راه محصور بين الزوج و 3 ان طيب دونك راه عندي البي راه محصور بين الزوج و 3 ça veut dire quoi ça veut dire اذا كان ان يساوي 1 البي وين راه محصور 2 et 3 2 et 3. 2 و 3 زوج وثلاثة. واذا كان ان يساوي زوج 2 ici. البي راه محصور بين 2 و 3 fois 2 اللي هو 6 est-ce que tout le monde est d'accord Oui. très bien donc si n égale à 1 شكون هما القيم الممكنه تاع بي 2 et 3 2 et si n égale à 2 شكون هما القيم الممكنه تاع بي 5 jusqu'à 6. voilà donc c'est 2 3 4 5, 6. bon. Est-ce que c'est clair jusque là oui Oui, c'est clair. très bien donc انا واش ما عندي قالوا لي بلي العناصر تاع بي هما اللي يكتبوا من الشكل n sur p طيب دونك هنا شكون هما لي n sur p possible دونك عندي pardon دونك عندي x يساوي n sur p طيب implique x تنتمي P sur 1. Sur P sur 1, ماشي 1 sur P. Oui, oui, c'est P sur P sur 1. 1 voilà, pardon donc P sur 1 attendez voilà donc P sur 1 donc ça veut dire que x appartient à
Donc, عطيوني شكون هما لي بي سور ان بوسيبل. Alors, on remarque qu'il y a une علاقة P ou N. C'est-à-dire, هادو les P يتمشاو pour n égale à 1, وهادو les P يتمشاو pour n égale à 2. صحيح؟ Donc, شكون هما les P sur n possible. 1. Donc, عندي 2 sur 1 اللي هو 2. وعندي 3 sur 1 اللي هو 3. عاد كي نجي لهنا عندي 2 sur 2 اللي هو 1. 1. عندي 3 sur 2 اللي هو 1,5. عندي 4 sur 2 اللي هو déjà 2. عندي 5 sur 2. وعندي 6 sur 2 اللي هو 3. Est-ce que tout le monde est d'accord? Oui. Oui. Donc, B شكون هو. Donc maintenant je vais les mettre dans l'ordre. Donc B شكون هو. هو C'est 1, 3 demi, 2, 5 demi et Et 3. Est-ce que tout le monde est d'accord? Oui. Très bien. Oui. Alors, donc on a répondu à la question 1. Ça y est, donc c'est maintenant A ou le B. Maintenant, شيخ oui. مسيو Oui. نقدو زعما لو كان نديرو زعما ماشي بهاد لا ميثود نديرو ميثود واحده اخرى Qui va? شغل نديرو باللي نرفدو زعما اصغر قيمه تقد تكونها بي Eh. هي ونقسموها على اكبر قيمه تقد تكون فيها ان Qui va? ما فهمتيش. باش نرفدو شغل اصغر قيمه قد يكون فيها اكس شغل نرفدو بي يساوي 2 هنا تقسم على ان. نديرو بي يساوي 2 ايوه. ونديرو 3 زان ايكال 7 ايوه. غادي يخرج لنا في التالي يخرج لنا اكس ايكال 6 سور 7 ايه. ونعاود نرفدو اكبر قيمه قد يكون فيها بي اللي هي 7. اللي هي 7 مع اللي توافقها اكبر قيمه قد يكون فيها 3 ان اللي هي ثاني 7 اسكو خرج في الميم ريزولتا كيفنا؟ وي ايوه تري بيان. الا خرج في الميم ريزولتا يا با دو بروبليم. ميرسي دونك ما كانش غير طريقه واحده. تري بيان. دونك كونتينيو. دونك درتو في الكور معناتها كيفاه؟ نورمالمون تدير أكبر قيمة تاع بي اللي هي 7 وأكبر قيمة تاع 3 ان هي 7. جو بونس با راح تخرج له ميم ريزولتا. جو سي با يفو خاصنا نديرو لا ميثود ونشوف. صحيح. انا يهمني يخرج في ميم ريزولتا. الا خرج في ميم ريزولتا لا ميثود اي جوست. صحيح. تخرج نتيجه كبيره. باش نعاودو نكتبوهم. دونك عندك 2 أصغر من أو يساوي بي أصغر من أو يساوي 3 زن أصغر من أو يساوي 7. دونك وترفد أكبر قيمة تاع بي اللي هي 7 وترفد أكبر قيمة تاع 3 زن اللي هي 7. دونك ان شحال تخرج 7 على 3. بصح الآن حنا عندنا عد inférieur. هذه هي. أشكرك معايا.
نديروا ان 3 ان ايكال 7 تسمى ان ايكال 7 sur 3. واه بصح الان عدد طبيعي. جوستومون كيفاش يخرج لك ان نومبر راسيونيل؟ واه الان عدد طبيعي. دونك اكبر قيمه صغيره على 7 على 3 هي ان يساوي 2. طيب دونك سا مارش با هكا. طيب باسكو بي اللي هو 7 ماشي صغير على دوك سينو تخرج لك هكذا، تخرج لك 7 صغير على 3 في 2. طيب il faut faire attention. معايا ولا لا؟ وي طيب سينو qu'est-ce qu'on peut faire؟ دونك مش عارف هذه لا ميثود الثانيه اللي تمشى باسكو حنا عندنا الاكس هو بي سور ان، دونك نجمو هنا نقسمو على ان، هنا نقسمو على ان، هنا نقسمو على ان، وهنا نقسمو على ان. طيب دونك تولي لي بي سور ان اللي هو اكس يولي محصور بين تولي اكس محصور بين 2 لا بويسونس 2 سور ان، وبين الان مع الان تروح بين 3 وبين 7 سور ان. اسكو راكم معايا؟ وي دونك تبدا تمد قيم لي ان في ان وتشوف، دونك ما تنجمش دير ان ايكالا 0 سا مارش با. سي مثلا ان ايكالا 1 دونك كون دير ان ايكالا 1 واش يخرج لك؟ دونك يخرج لك الاكس محصور بين 2 و 3 و 7. دونك هنا الاكس شكون لي فالور تاع اكس الممكنه؟ دونك واش مسكت تدي؟ 2, 3, 7. 2 3 7 دونك تدي 2 و 3 باسكو الاكس راه محصور بين 2 و 3. بصح حنا الاكس عدد كسري دونك il vaut mieux ديروا لا ميثود الاولى هي لا بلو لوجيك. طيب مي حتى هادي بالا كان مارش تبدا تمد شغل قيم لي ان وتحوس تجبد لو اكس. سي با سور كو سو باسكو هنا علاش يجمو يكونوا كاينين قيم كسريه بصح ما تشوفوهمش. صحيح كيكون الاكس محصور بين 2 و 3 باغ اكزومبل كما هذا 5 سور 2 حتى هو يتمشى بصح ما تقدروش تشوفه. صحيح دونك فو ميو ديروا لا ميثود اللي درناها في الحل. اسكو سي كلا او با؟ وي نو؟ وي وي سي كلير. دونك ماش باقي لي البلاص دونك جو في اوبليجي دو ديفاسي. دونك عاود فكروني لو ا شحال لقينا؟ دونك لقيناه من 2 ل 9 لقيناه 2 3 4 5 6 7 8 9 et le B لقيناه donc c'était 1 كاين 3 demi 3 sur 2 3 sur 2 2 2 5 sur 2 et et 3. 3. Très bien. Donc la prochaine question c'était quoi? Donc قالوا لنا déterminer A union B. Donc A اتحاد B. Donc c'est quoi la définition de A اتحاد B? C'est quoi الاتحاد؟ درتوها في الكور. Donc ما معناتها A اتحاد B؟ ندو كلش نورمالمون. فوالا دونك تدي العناصر المشتركه والغير المشتركه. صحيح دونك سي اون في ان ديسان دونك هو هذا ا 1 2 اي دونك الاتحاد سي كوا هو كاع هذا. طيب دونك هذا هو ا
union B. Est-ce que tout le monde est d'accord? Oui. Oui. Très bien. Donc A union B هو العناصر المشتركة والغير المشتركة. donc نديو كاع العناصر تاع واحد نديو كاع العناصر تاع A هي الأولى. ونزيدو معاهم العناصر تاع B. donc واحد نزيدو. واحد على اثنين، ثلاثة على اثنين، 3 على 2 نزيدو. اثنين، زوج ديجا كاين. 5 على 2. ثلاثة ديجا ديجا كاين. دونك هذا هو A اتحاد B. هما كل العناصر المشتركة والغير المشتركة. مشتركة. اسكو سي كلار هادي؟ وي. très bien. ومن بعد واش عطاونا؟ عطاونا A تقاطع B. طيب دونك تقاطع. دونك A تقاطع B. دونك شكون هو؟ 2 جوج 3. ثلاثة. دونك التقاطع هذا سي اون لو ديسين. دونك هو هذا. زوج ثلاثة طيب عناصر مشتركة. فوالا دونك هما العناصر المشتركة بين A و B. دونك التي تنتمي إلى A والتي تنتمي إلى B. دونك شكون هما العناصر اللي ينتميو ل A وينتميو ل B؟ دونك عندي هذا 2 3. زوج وثلاثة. ها هذا وعندي ثلاثة ينتمي لهم للزوج. طيب دونك A تقاطع B هو مجموعة العناصر المشتركة. دونك هما 2 و 3. Est-ce que c'est clair pour tout le monde? Oui. Oui, c'est clair. Très bien. Et donc, on passe à la troisième question. Donc, on a déterminé A ناقص B. Donc, A ناقص B, اسمه هي. Donc, A ناقص B. Donc, ما هو التعريف تاع A ناقص B؟ ولا نقلعوا إلى A et ما هو التعريف تاع A moins B؟ ناقص تقاطع ما بين او بي. لا عادي سهلة. A ناقص B هما العناصر التي تنتمي إلى A ولا تنتمي إلى B. Donc A moins B c'est les éléments qui appartiennent à A qui n'appartiennent pas à B. Donc هذه نشوفوها في الديسان. ها هما هادو العناصر تاع A وهادو العناصر المشتركة. دونك تشوف غير العناصر تاع A التي ليست مشتركة مع B. صحيح؟ دونك هذا هو A moins. صحيح؟ دونك هذه الجهة الفوقانية التي تنتمي إلى A بصح لا تنتمي إلى B. دونك كيفاش نلقاو A ناقص B؟ نكتبوا العناصر تاع A كاع اللي هما 2 3 4 5 6 7 8 9. واش نديرو؟ نقلعوا منها العناصر التي تنتمي إلى B. كما نلقاو إليمون في البي نقلعو. دونك هذا 2 ينتمي للبي دونك جو لو سوبريم. لو 3 ينتمي للبي دونك جو لو سوبريم. 4 و 5 و 6 و 7 و 8 و 9 ما كاينينش في البي دونك جو لي garde. Et donc A moins B هما 4 5 6 7 8 9. Est-ce que c'est clair ou pas? Oui. Très bien. Maintenant عطاوني B moins A. Donc B moins A c'est quoi? كيف هو؟ Voilà. C'est les éléments qui appartiennent à B et n'appartiennent pas à A. Voilà. Donc c'est les éléments. ناقص تقاطع تاع او بي. Voilà, qui appartiennent à B et X n'appartient pas à A. Donc, on vient de dessiner. Donc, on a العناصر التي تنتمي إلى B. واحد تخو دومي. Voilà. بصح هذا B moins بصح لا تنتمي إلى A. صحيح. Et donc, qu'est-ce que je fais? Donc, je fais la même chose. نكتب كاع العناصر تاع B. اللي هما 1
3 demi, 2, 5 demi, 3. ونقع منها العناصر اللي تنتمي إلى A. دونك الواحد لا ينتمي إلى A نخليه، 3 demi لا ينتمي إلى A نخليه، 2 ينتمي إلى A نقلعه، 5 demi لا ينتمي نخليه، 3 ينتمي إلى A نقلعه. Donc, qu'est-ce qui va me rester? Il va me rester 1, 3 demi et 5 demi. Donc, pardon, c'est B-. Est-ce que c'est clair pour tout le monde? Oui, c'est clair. Très bien. Donc, nous lisons la définition systématique. Donc, c'est quoi la définition de A inter B? Donc, هما العناصر المشتركة. Donc, هما العناصر التي تنتمي إلى A وفي نفس الوقت تنتمي إلى B. والA union B هما العناصر التي تنتمي إلى A أو تنتمي إلى B أو تنتمي لهم للزوج. عقلوا على هذه. الأو يتمشى مع الاتحاد والA يتمشى مع التقاطع. Est-ce que c'est clair ou pas? Oui. Non. Très bien. Donc, on a remarqué quelque chose. Donc, هذا الخضر هو A moins B وهذا الزرق c'est A inter B. Donc, si je fais, donc ندير A ناقص B وندير له الاتحاد مع التقاطع، واش يعطينا؟ دونك شوفوها غير في الديسان. ندير هذا الخضر اللي هو A ناقص B ونزيد له اتحاد مع التقاطع، واش يعطينا؟ واش راكم تشوفوها في الديسان؟ دونك سي جو مي هذا لو فير A moins B اتحاد هذا لو بلو اللي هو A تقاطع B. Ça me donne quoi? Ça me donne هذه. انا بي أنا Voilà, يعطيك A هذه. Ça donne A. Voilà. Et si je mets نصفر هذا اللي هو B moins A اتحاد هذا الزرق اللي هو A تقاطع B. Ça me donne quoi? بي Ça me donne B. بي Très bien. Maintenant كون ندير الخضر اتحاد الزرق اتحاد الصفر. دونك ندير A اتحاد بي moins B. سي A اتحاد B. Voilà, union A inter B, union B moins. Ça me donne. اتحاد بي. Voilà, ça me donne A اتحاد. طيب. Donc الاتحاد هو هادو الثلاثه. دونك هادو لي فورمول عقلوا عليهم باسكو نجمو نستعملوهم في التمارين. Est-ce que c'est clair ou pas? Oui. Très bien. Est-ce qu'il y a des questions sur cet exercice? Non. Non. On va effacer. Et on Attends, va... monsieur دقيقة برك. Oui. Est-ce qu'il y a une question? Ça y est, merci. Très bien. Donc, on passe à l'exercice. C'est bon, Kamel. Donc, on passe à l'exercice 2. Donc, attends, on a deux ensembles, E et F, où P2E et P2F sont les ensembles des parties de E et F. Et on a démontré que P2E inter F égale P2E inter P2F et que P2E union P2F est inclus dans P2E union F. Donc, on va écrire tout ça. Allez, c'est bon. On efface. Donc, exercice 2. Donc, attends, E et F, deux ensemble. Donc, مجموعتين. ومن بعد قالوا لنا P2E ou ensemble des parties de E, P de F ou ensemble des parties de F. Ça y est? Alors, même عندها ensemble de parties. بالعربية هي مجموعة
مجموعة أجزاء. Donc ما معناتها l'ensemble des parties. Donc عقلوا على هذا la définition. العنصر X ينتمي إلى مجموعة أجزاء E إذا وفقط إذا X محتوى في E. Donc X appartient à l'ensemble des parties de E si et seulement si X est inclus dans E. Donc هادو لي X هما في نفس الوقت عناصر من مجموعة E وفي نفس الوقت مجموعات محتوات في مجموعة E. Est-ce que c'est clair ou pas? Oui ou non? Oui. Donc si on fait un dessin, donc dessin تفهموني غاية. كنت تكون مثلا مجموعة E هذه هي. مجموعة E فيها مثلا الصفر وفيها الواحد وفيها الزوج. كنا ندير المجموعة هذه نسميها مجموعة X. صحيح؟ على بالي بلي المجموعة X اللي هي 1 2 وعندي E هي 0 1 2. دونك عندي الإكس راها محتوات في E. دونك الإكس مجموعة. نقدر نقول بلي إكس تنتمي إلى مجموعة أجزاء. باسكو الإكس راها جزء من E. راها مجموعة صغيرة في الأو. دونك أي مجموعة صغيرة في الأو تعتبر عنصر من مجموعة أجزاء E اللي هو P2. Est-ce que c'est clair ou pas? Oui. Très bien. Et donc, qu'est-ce qu'on me demande? Donc, on me demande de montrer que P2, alors on a deux choses. Donc, P2 E inter F est égal à P2 E inter P2 F. Donc, P2 E inter F est égal à P2 E inter P2. Donc, c'est un théorème parce que nous allons montrer le E et le F في الحالة العامة. Donc, on va تستعملوه في كاع التمارين. طيب. Alors, كيفاش نمونطري بلي P2 E inter F égale P2 E inter P2 F. Donc, كاني نمونطري تساوي مجموعتين. Donc, باش نمونطري بلي مجموعة ألف يساوي مجموعة ب. Donc, هذه عقلوا عليها. خاصني نمونطري بلي مجموعة A est inclus في المجموعة B وبلي مجموعة B est inclus في المجموعة A. صحيح؟ Donc, toujours خاصك تمونطري بلي المجموعة الأولى محتوات في المجموعة الزوجة والمجموعة الزوجة محتوات في المجموعة الأولى. كيفاش تمونطري بلي المجموعة الأولى محتوات في المجموعة الزوجة؟ تدي عنصر منه وخاصك تلقاه هنا ومن بعد تدي عنصر منه وخاصك تلقاه هنا. Est-ce que c'est clair ou pas? Oui. Très bien. Donc on va commencer par l'oula. Donc je vais prendre soit X appartenant à P2 E inter F. وخاصني هذا le X نلقاه في P2 E inter P2 F. Donc je vais commencer par la définition. Donc puisque X راه في مجموعة أجزاء E inter F. Donc X وين راه محتوى؟ E inter F. فوالا راه محتوى في E inter F. شغل طبقت غير التعريف. X في مجموعة أجزاء A معناتها X محتوى في. Maintenant on va faire un dessin باش تفهموني. Donc si on met نقولوا هذا E نقولوا هذا F. Donc الإكس وين راه محتوى؟ راه محتوى هنا. Est-ce que vous êtes d'accord? Oui. محتوى في التقاطع. Donc وين راه محتوى؟ بويسك راه محتوى في التقاطع. Donc شوفوا مليح هذا لو E وهذا لو X. Donc الإكس وين راه محتوى؟ في ال E et F. Voilà. Donc X محتوى في E et donc هذا le F. Vous voyez bien que X est inclus dans F. راه محتوى فيه.
كي يكون محتوى في التقاطع اوبليجي يكون محتوى فيهم الزوج. اي بما ان اكس محتوى في او ما معناتها اكس الى ماذا ينتمي؟ appartient à eux. فوالا دوك في دو راه او اي بويسك X اكس راه appartient à محتوى راه ينتمي في الى دو او اي بما ان اكس ينتمي للمجموعه A و اكس ينتمي للمجموعه B معناتها اكس مشترك بين المجموعه A والمجموعه B معناتها اكس ينتمي الى بما انه عنصر مشترك بين المجموعات ينتمي للتقاطع. طيب اسكو سي كلا ou pas؟ Oui. très bien. دونك ديت عنصر من المجموعه هذه لقيتها في المجموعه هذه معناتها المجموعه هذه محتوى في المجموعه هذه. maintenant جو في الكونترير ندي عنصر من المجموعه هذه وخاصني نلقاه في المجموعه هذه باش نونطري بلي محتوى دونك تو ساوي دونك ندي اكس هنا وخاصني نلقاه هنا شو العكس دونك ندي اكس دونك الاحتواء العكسي هذا دونك ندي اكس في البي دو او تقاطع بي دو اف وخاصني نلقاه في بي دو او انتر. دونك نعاودها بما ان اكس ينتمي لبي دو او تقاطع بي دو اف معناتها الاكس وين راه؟ باش ينتمي لهم للزوج بيسك E ينتمي inter للتقاطع F. دونك ينتمي لهم E للزوج. inter F. نو غير بشويه بيسك راه في التقاطع تاع هذه نسميوها مجموعه A وهذه نسميوها مجموعه B معناتها اكس ينتمي ل A تقاطع B. X ينتمي Mais ل X appartient à PE et PF. فوالا P de دونك F. ينتمي ل A وينتمي ل B باسكو راه في التقاطع. صحيح غنبداو بالاولى ما معناتها اكس ينتمي ل بي دو او X inclut dans E. فوالا Et X est inclus F. et x est inclus. وبما ان اكس راه انكلو فيهم للزوج دونك اكس انكلو دون كوا X Inter F. فوالا appartient à E inter F. اي بليسك راه انكلو في الاو انتر اف معناتها اكس ابارتيان ا كوا غادي نسميوها مجموعه ا معناتها اكس محتوى في ا À PE inter F. فوالا دونك ينتمي لمجموعه اجزاء انتر. دونك لا ميم شوز ديت اكس في البي دو او انتر بي دو اف لقيتها في بي دو او انتر اف وديتها من بي دو او انتر اف لقيتها في بي دو او انتر بي دو اف. دونك ça veut dire quoi? Ça veut dire que P de E inter F est égal à P de E inter P de F. Donc je répète, c'est un théorème, vous pouvez l'utiliser directement. Est-ce que c'est clair? Oui. Oui. Très bien. Donc on passe à la deuxième. Donc qu'est-ce que vous remarquez? Donc هنا في الاتحاد regardez bien في الاتحاد ما عندكمش égal. Donc عندكم P de E union P de F inclus في P de E union F بصح P de E union F ماشي inclus في P de E union P de F. Donc هنا في التقاطع عندي التساوي في الاتحاد عندي غير un seul sens. Ça y est, j'ai pas l'autre sens. Est-ce que c'est clair? Oui. Très bien. Alors, عاود راه ماشي تكوبي دونك عاودوا تدخلوا بلو ميم كود صحيح باسكو كملت لنا 40 مينوت الزوج دونك سافا كوبي عاودوا تدخلوا كما قبل